السلام علیکم دوستو، کجھ میں چیزاں رکھایاں تہاکوں ݙکھاوݨا چاہنا، تساں میرے نال چلسو۔ اے بھائی جان گیندا پھول ہے، اے گیندا پھول ہے۔ اے سر دھنیا، جیڑھا سالانہ وی سٹیندن، باقی لوگ ایویں ہی کھا ویندن۔ اے مالٹا ہے، اڄاں کوئی بیماری تھئی کھڑی، پتہ کیا ہے۔ دوستو، اے ہن نبو، جیڑھے گرمیاں کوں شکنجی دے کم ہی آندن، باقی کم آ ویندن۔ اے نبو تیار ہن۔ دوستو، اے ٹماٹر ہن، حالی چھوٹے چھوٹے ہن، مزید تے وݙے تھی آسن تے ول لال وی تھی ویسن۔ اے سارے ٹماٹر ہن۔ اے سر انار ہے، حالی اے پھل چیندا پئے، ول انار بݨ آسن موٹے، کھاسوں تے تہاکوں کھویسوں۔ اے انجیر ہے دوستو، تساں کھادا وی ہوسی تے ݙٹھی وی ہوسی۔ اے پھل ݙیکھو دوستو، انہاں دا میکوں ناں نہیں آندا، لیکن میں گھن کے رہا ݙتا ہی۔ تو او درخت سارے ہکو کھڑن۔ ایندا میکوں ناں نہیں آندا، تہاکوں بہتر پتہ ہوسی۔ میکوں کمنٹ تے ݙسایا بھئی کیڑھا درخت ہے۔ اے وی نبو ہے، اے ہکو درخت لڳے ہوئے۔ ہݨ ایندا اپݨا کلر ہے، ایندا اپݨا کلر ہے، پودا ہکو لڳدے۔ اے وی ہکو ہے۔ پتہ نہیں اے کیڑھا ہے۔ اے گلاب ہے، گلاب دا پودا۔ اے تاں نم ہر کہیں دے گھر ہوندی ہے، پتہ دوستو تہاکوں۔ اے وی ٻوٹی دا میکوں ناں نہیں آندا ناں، پتہ اے کیڑھی ہے۔ راہی کھڑے ہیں سارے، شوق پورے کیتی کھڑے۔ اے ٻوٹی اکثر روڈاں تے ݙیہدا سا لڳی کھڑی ہوندی ہے۔ اے سعودی عرب کھجی ہے۔ اے آ گئی۔ اے چنبیلی دے پھل ہن، چٹے جیڑھے ݙیہدے ہوسو۔ ککڑ وی میں رکھے ہوئے ہن دوستو، آؤ تہاکوں مرغی ݙکھینا۔ اے ککڑ رکھا ہے وݙا۔ لڳدے انہاں کوں بکھ لڳی کھڑی ہے۔ ہک اچ انہاں دی خوراک پئی ہے، ٻئے اچ لڳدے پاݨی ہے۔ اے سائیں ہک مرغی ہے تے ݙو مرغے ہن۔ اے وݙا ککڑ ہے۔ کہیں دوست کوں شوق ہووے تے آ کے میرے کول گھن سڳدے۔ فری، متاں کوئی پیسے نال۔ ہݨ سائیں میں تہاکوں ݙکھینا اپݨا ٻیا شوق، چھوٹا جیہاں ٻیا شوق وی کیتا ہویا ہے چھت دے اُتے۔ اے توں کݙے آندا پئیں؟ چلا۔ اے سائیں کبوتر ہن۔ تے کبوتر وی رکھے ہوئے ہن الحمدللہ۔ شوق سارے کیتے پئے ہیں۔ اے ݙیکھو دوستو، اے اُتے شودے دھپ تے انجوائے کریندے ٻیٹھن۔ اتھاں نا میں شام کوں ٻہہ کے ویڈیو اپلوڈ کرینا، چھت تے ٻہہ کے۔